سلام سلام تخاتلتي نايزي channel كما يتخونو تبوك تكونو ناي وتر تمنيتنايو لو مون كم وترو بين نجينا كم زاتري وازل لهم رينا يا زين فلت ماليا حيزلنا دبخ للو مجمريا قربت لي ويلكمين كنقبر كنفتنمو ملقطاتكم كنقبر دهريو نشت لي كلا كابت زبحال زلو قالنا لومي ابديت كنرينا كل هاتكم تصادفكم يوهانا كتب له دماء عبد الكباكمي كالون أقدست ملقطات نقرا من بريان كوكار également زي كابتي زحلفي عمد زقبر زنبرة فتنتات نايبين نكرماي زنبرة نديو قربت لي ريفرش كنقبر سلاز دلوقيا جنس كزيا زيادة رفزيا من زيا كنتات تخيط سلاز غونا زيا نسمعيا تهرينا بتمدب كنحلفينا أجمل منه أتكتمني أبيضنا أبيضنا إريتراي عدي بالفلو عد زوجك كمينا عدي بالفلو عد زوجك ساي ساي أما كل فترة بسرة عبدو كل فترة بسرة أما حري فترة بسرة عن سماي فترة بحشرة تغاني ويمرو داك ماي كيتلحلو هاي تنقبلي تغاني ويمرو داك ماي كيتلحلو للعلي أبا تفتر سمدري أب عصبي فتر قم بحري أب سحلي فتر أب قارورا راس كيساري فتر راس نميرا تغاني ويمرو داك ماي كيتلحلو هاي تنقبلي تغاني ويمرو داك ماي كيتلحلو تحمس بقانا مع Alright حجي أبت نايلومي مدب كناتينا سلام سلام تخطاتلتنا يزي channel نايلومي وددر كله كن ريو لايسنس يبلنا نقن حلف نابلنا كن ريينا أنا كم زراعو بيني مجمريا كولز دلي congratulations بيرترا بينيام is back مالت ناي عمك دوغموديو أي دوغموني لنا كل ناسي قرب كبدي لنا نيريو حقا مزراب بينسي نزانا عمي يدق ما دو يخون كسع كندي مالت ناي عمي نقر كالي نقريو اتبار ويكاتي ستاندردتي أبلعلي أبصحي وصعنيه سلازي نزسي كدوغما يخيل دي امبر كدوغ يكاليو يلاسي أنا يحسب نير ولا نبينيامون أبروسو كندي تغطغ قبر لي نزا عينت نزي بصحي وزلو درجاسي كما يجي يروح دوغما يلس تشاغيلا نير أنا حقا مزراب جن كم زراغو بينيام أنا كم زراغو the guy is ready he is very ready مخنياتو هذا نايلوم وددر كلنا ريناينا فاندبو ياسبر فيليبسن ملو غانتا مسيوم نيرو غانتا ملتي حيزاتو بيلا ابزي من البات الله رخي بتريلا I mean look at this الباسين بملأتا غانتا بملئت غانتا حيزي متي نيرو سلازي بيني the last 8-9 kilometers ودي غانتو ينبرن I cannot blame غانتا ناتو because እቲ ውድድር ቀሊል ኣይኮነን ካልኦት ዓበይቲ ስፕሪንተርስ እውን ነዚ ውድድር ኢሎም ዝመፁ እውን እኮ ኣይነበሩን ኣቡ ባት እንታይ ዘርእየካ ቢንያም ግን ሪጋርድለስ ወላ ናይ ዓመት ዝክርዎ ድሕሪ ኮይንኩም 2024 እታ ቀዳመይቲ ቮላታ ዝኣተዋ እውን እኮ ንቢንያም ኣይኮነን ተመዲባ ነይራ ንወዲ ጋንቱ እያ ተመዲባ ነይራ ቢንያም ኣውት ኦፍ ኖዌር መፅኡ ነቲ ዝነበረ ስፖትላይት ነቲ ዝነበረ ኩነታት በቅ ኣቢሉ ወሲድዎ በቅ ዘብል ድማ እዩ ዘድላ ኣብ ዓለም really ኣብ ዓለም በቅ ከብል ዝኽእል እዩ ስለዚ ሎሚ after last 8-9 kilometer مسكونه I had already بينيام لومسي قدامي انت دي وسه he's gonna be somewhere around قال ነገር ጽገብር ኢለ ምክንያቱ ምናልባት ምስቲ ለንዘበን ብዙሕ ኣብ ቀዳማይ ገለና ወፀ ስለ ደይመፀ ሜንታሊ ቁርብትለይ ከቢድዎ ኩሉ ይኽእል እዩ ወይ እውን ፀገም ከልዎ ይኽእል ኸውን ኢለ ቁርብ ስጋት ነይሩና ኣነ ኣብታ ቀዳመይቲ መኽፈቲት መበል ካልኣይ ምእታው እሞ ከምዚ ዓይነት ውድድር እመቱ እንኮ ዝቀደመ ሰብ ድማ ያስፐር ፊሊፕሰን እንድሕር ኮይኑ
دارجا ملت غانتا حيزاتو مزيا بيلا غيرو ماصاويتو مخلو بينيام مبل كالاين تاتيو boy I am happy انا بينيام كم ناي عمي تأمر نخجبر he's ready مالت قدامي تستيج كل جزء كبار يعني بيني ولا نقول له متوادرتي في الله يدما نبينيام مغنياتو كل نجار تثبيت عوصل نبرة expectation تقطي قال ملي أنا سوره كيود كمان يفرهني ربي because the pressure is hard مالت عمي كنزي كتالي عمالي أمتخا كنزي زنا سماي بتحكا كم بحدش تمليسكا نزي والنزو كنتات ذي كم بحدش كتصرحه أبزخون يكون عود سبورت اللي لا يكونن عند حر لومك كالاي وتيو highly anticipated زخونه بزع تثبيت تجبر الوردر مبل كالاي كوين تاتيو we know بينيام is back potential አሎ እትከላት አሎ እቲ pressure ድማ ታብ ልዕልዩ ዝነበረ ፀቕጢ ድማ ንዓይ ከም ዝመስለኒ ቁሩብ ተኣሊሉ ለሎሚ ሓደ ንሱ ተኣማሚን ኣሎ እቲ ዕድል ተተፈቲሩ ክፍንጥቅ ፈንፂጉ ከኣቱ ከም ዝኽእል ካልኣይ ድማ ወላቶም ካልኦት ጋንታታት ዝነበሮም ተሃዲድ ይኹን ንኣብነት ሊል ትሬክ ዳርጋ ኣብዚ ዓመት እዚ ብዙሕ ነገራት ኣብ ፅቡቅ እያ ተኣቱ ነይራ እቲ ጆናተን ሚለን ጆናተን ዲዋላ ገለ ዝበሃል ናቶም ስፕሪንተር ዘለውን ሎሚ እኳ ኣብቲ ቅድሚት ኣይነበረን ኣብቲ ናይ መጀመርያ ኢንተርሚዲየት ስፕሪንት እውን ፅቡቅ ዝኾነ ውፅኢት ኣምፅኡ ዝነበረ እዩ ብሓፈሻ ምናልባት ክከብድዎ እዮም ወይ ኦፍኮርስ እቲ ኣልፓሲን ረይዎ ከመይ ኢሎም ተሰሪዖም ኣለዉ ድምስ ከምኡታት ንቢንያም ሲ ታሽሙ ክገብርዎ እዮም ይብል ነይረ ግን ንዓይ ዝነበረኒ ፕሬሸርን ቢንያም ፍፁም ጣጣ ዘይብሉ ሰብ እዩ ሓርካስ ሕስብ ተበልካስ ምስ ቤልጅየምን ኔዘርላንድስን ካብ ከብዳድዮም ክወፅእ ከሎ ምስ ብሽክሌታ ዝተላለዩ ተወዳደርቲ ካብ ኤርትራ መፅኡ እንታይ ፕሬሸር እዩ ክስምዖ ዝኽእል ቁሩብ ንሕና ናብዚ ስለንቕመጥ ንፈርህ እምበር ንሱ ሲቀባፅ ምዃኑ ፈሊጥና ኣለና እምበሽ ኸማን ቢንያም እንተዘኪርኩማ መብዛሕትኡ ኣብ ውሕዳት ግዜ እንተዘይኮይኑ ምስ ጋንቱ ኣታቢቦም መፂኦም ሞ ዘምፅኦ ለውጥን በይኑ ትሚሉ ሕውሱት ናበለ መፅኡ ዘምፅኦ ለውጥን ዝያዳ ኣብቲ በይኑ ዘስልጥ ኮይኑ ዝስምዓኒ ምክንያቱ ንዝደለየ ሰብ ሒዙ ክኸይድ ይኽእል እዩ ኣብታ ናይ መወዳእታ ስፕሪንት እንተሪኢኹሞ ግን ኣነስ ፈሪሄ ከማ ነይረ kind of boxed ኮይኑ ነይሩ እዚኣ ፀጋመይቲ ወገን ኖ የማነይቲ ፀቅዒ ቢንያም ብጣዕሚ ዝፈትዋ for whatever reason ናብ ኣይ ዝፅጋዕ ሕጂ ኣብታ መፃፃ እቲ ያስፐር ፊሊፕሰን ድማ ኣብ ኩሉ እንተሪእናዮ ኣግሬሲቭ እዩ ሰብ ክሓልፎ ይደልን እዩ ፋውል ክፃወት ዝኽእል ሰብ እዩ ስለዚ ዳርጋ ኣብታ ናይ መወዳእታሲ ንእሽተይሲ ፍሬኖስ ኣትሒዝዎ እዩ ኮይኑ ይስምዓኒ ኩላ መመሊሳ ይረኣኽዋን ኣለኹ ግን ብቅድሚት ስለ ዝነበረ ፕሮባብሊ ንዑ ይህቦ ኮነ ጅስ ኣብታ ናይ መወዳእታ last 500 ተሪኻዮ ቢንያም was almost boxed ረይዋ ሕጃበ ያለው ንሱ ቦትኡ ይደሊ ነይሩ ግን እቶም ኣልፓሲን ቀለልቲ ኮነን ቢንያም ክበትኮም ከም ዝኽእል ስለ ዝፈልጡ ዝነበሩ sort of እናፀግዕዋ እዮም ዝኸዱ ነይሮም ኣብ መወዳእታ ዋላ እቲ ያስፐር ከጥቅዕ ከሎ እንተሪእናዮ እውን ቢንያም ክወፅእ ከም ዘይክእል ገይሩ እዩ ዝወፅእ ቢንያምሲ ወፅኡ ከርክበኒ የብሉን ወይ እውን ክሓልፈኒ የብሉን ዚ ዓይነት እዩ ማክሲማም ዓፅዩ እዩ ዝብገስ because I think probably ንእሽተይ እንተትወስኻ ነይራ ኣነ ዕጉብ እየ ቢንያም በዛ ናይ ሎሚ ዝገበራ ዘይወስኸላ ገለመለ ዘብለኒ ምክንያት የብለይን ምክንያቱ ብዘይ ጋንታ መፂኻ ከምዚ ዓይነት እሞኻ ልዕሊ እቲ ኩሉ ዝነበሮ ፕሬሸር ኣብ ልዕሊኡ ኣብ ግምት እቲኻ he did very very well እዞም ቱር ዲ ፍራንስ ነቲ ቻነላትና ሽግር ስለ ዝፈጥሩልና ኢና ብምሉእ ብምሉእ ከይነርእየኩም እንጂ ኣብዚ ላስት ኪሎሜትር ረይዎ ሓቂ ንምዝራብ እዚኣ ኣልፓሲን ትበሃል ጋንታ ናይ ብሓቂ ፅቡቅ ጋንታ እዩ እዚ ጋንታ እዚ ብፍላይ ነቲ ያስፐር ዝበሃል ዘሎሲ ማራ እዮም ዝሰርሕሉ ብዘይ ጋንታ ተዓዊቱ ዘይፈልጥ ሰብ እዩ ኩሉ ግዜ ጋንታ ቤላ ሰሪሓ ፈትፊታቱ በወላቶም ሊድል ትሬክ ናይ ኣማንኤል ጋንታ እውን ከምኡ እዮም ናይ ብሓቂ ይሰርሑ እዮም ኣማንኤል ባዕሉ ነቲ ጆናተን ሚላን ብዙሕ ግዜ ክሰርሓሉ ስርየ ኣብ ካልእ ውድድራት ማለት እዩ ስለዚ ጋንታኻ ከምዚ ገይሮም ንቅድሚት ዶሚኔት ገይሮም ክሳብ ላስት 500 400 ስፕሪንት ትገብር ተሂቦምካ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ትሑዝ ጌርካ ኢኻ ክትወስዶ ትኽእል ምክንያቱ ኣሜን እቲ ንያስፐር ፅቡቅ ገይሩ ሊድ ኣውት ዝገብረሉ ዘሎ እኮ ንቢንያም መወዳድርቲ እኮ እዩ ቫንደርፖል እኮ ይደውፅኦ ዘሎ ስለዚ ናቱ ካሪየር ናቱ ናይ ስፕሪንት ብቅዓት ወይ እውን ብልጫ ኣወንዚፉ እኮ እዩ ነቲ ያስፐር ፊሊፕሰን ዘውፅኦ ዘሎ ስለዚ ያስፐር ፊሊፕሰን እዚ እንተዘይነብሮ ንቢንያም ክወዳደሮ ዝኽእል እዩ ኢልካ ብዙሕ ክትዛረባ ይትኽእልኒ ኢኻ በት ሄይ ናይ ጋንታ ስራሕ እዩ
አልፓሲን ጽቡቅ ስራሕ ሰሪሖም ኣብታ ትግቦም ቦታ ዝግቦም ስራሕ ገይሮም ወፅዮም ቢንያም ድማ ሓደ ጸሊም ንሱ እዩ ሓደ ከም ምዃኑ ድማ ቤላ ገይሩ ኣርእይዎም ስለዚ I am more than happy ኣብ ናይ ሎሚ ውድድር ቢንያም ብከምዚ ዓይነት መንገዲ ኣትዩ ጽቡቅ ዝኾነ ውፅኢት ብምምፅኡ ምናልባት ካልኦት ርእይቶ ክትቡ ትኽእሉ ገለገለ ካብቲ ሽልማት ዝወሰዶ እውን ክንርኢ ኢና ድሓር ካኮስ እዚ ናይ ብስፕሪንት እዩ ተቐዲሙ ዘሎ እዚ ማለት ድማ ቢንያም at any point መፅዩ ውፅኢት ከምፃሉ ዝኽእል ዕድላት ኣለዎ እዩ ሕጂ እውን ቀዳማይ ስቴጅ እዩ ንፍልልዮም ዘሎ ናይ ሰከንድታት just very minor ንእሽተይ ፍልሊ ጋብ ኣብ ዘለዎ እዩ ተቐዲሙ ዘሎ ስለዚ እዛ ናይ መወዳእታ ከሪርኩም እቲ ታሽሙ ከይብሉ Look at this. أزيات ريور. Yeah, I mean أنا ولا حنتي زين التنك ولا لي كلني يا سوبر وين صبغت زاويتي كل جزء سعرتنا هنا مقبال كلت كل وناك خلالو توم ديانو أي تعطوني لهم እንተደይሎም ደን ቢንያም ካልኣይቲ መውፃውን ኣብዚኣ ናይ ሎሚ ውድድር ዝነበረት ንዓይ ፅቡቅ እዩ ነይሩ ኣብቲ ዝቕፅል ውድድር ድማ ፕሮባብሊ ሓንቲ ካብተን ስፕሪንት ዓቐበት ዘለዋ ክትከውን ስለ ዝኾነት ንቢንያም ድማ እዚኣ ትርዋ ኣለኹም ሰጣሕ ጎልጎል እያ ነይራ ፕሮባብሊ ንያስፐር ፊሊፕሰን እቲ ናቱ ፌቨሬት ቦታ እዩ ንዕኡ ፅቡቅ ገይሩ ዘዋፅውን ከምዚ ድማ ዝያዳ ክዕወት ዘለዎ እሱ ንቢንያም ድማ ከም ትሪእዎ ዘለኹም ቢኒ እዛ ጻዕዳ ማልያ ኣቢልዋ ኣሎ እዚኣታ ኢንተርሚዲየት ስፕሪንት ዝነበረት እያ ኣብቲ ቅድም ዝነበረ እዩ ኣብዚ እውን 15 ነጥቢ መበል ሳልሳይ ኮይኑ ብምውፃእ 15 ነጥቢ ሒዙ ነይሩ እዩ ስለዚ እቲ ቅድሚት ዘሎ እቲ ጆናታን ሚላን ዝበሃል ናይ ሊድል ትሬክ እሱ ኣብቲ ቅድሚት ስለ ዘይመፀ ኣብቲ ውድድር ክረክብ ኣይከኣለን ብሓፈሻ እዚ ድማ እዚ እጅ ትሪእዎ ዘለኹም ድማ ዓሚ ዝገብሮ ዝነበረ ቢኒ እዩ he is capable ለንዘበን እውን ነዚኣ ነታ ዓመት ዝገብራ ዝነበረት ብቅዓት ንክደግማ ዓቕሚ ኣለዎ ክእለት ኣለዎ he is ready and he's ready for more history ኣብ ብዙሕ ታሪክ ንክገብር ኣብ ብዙሕ ቅያታት ንክገብር ተዳልዩ ከም ዘሎ ንርኢ ኣለና and I mean I'm really happy to see him on this stage 2025 أنا كم زدلا نبيني كافر أي جبر كون نتكورسون كم تزدلا كافر أي جبرناين كنبل نخلينا جن the most important تك عندي أجد داسي وددر ناي بشكلتا تور دي فرانسيو أتزبلت elite sports بحالا تنجان تيتات أتزبلت تودادرناتن حيزهم لنز غربو زوددر زيو بينيام تايلر يركض مزوددر نسمع to do the same like last year, to win 3 stages and the green jersey. So for our ambition this year, it's quite simple. We are here to win a stage, and if we win a stage, automatically you are in the green jersey. So yeah, we are looking forward. Voilà, Bini nous dit, bah écoutez, l'arithmétique est simple. Si vous gagnez des étapes, vous prenez le maillot vert. Donc c'est ce que انتايلو امنيرو ابتي مجمريا كب كله بينيام نتا تثبيتات قبل عليو كورد زغل تثبيتات تحت كوردو يفتني نير بوانو نغيرو منيريو ناتنا بلان اب حنت ستيج تتعويدنا درو ابتي ريس لزلنا نسا تاغلنا نزا عمت زيا ابزيا سكسون حسب شاتناتكم ابتي وشتكاتو حجز صحافكم ابتي وشتكاتو انتايلو نيرو نحنا كم غانتا ابز عمت زي درجه غانتو نبينيام توم زنا اسيوم بعدمه the youngest team يم دبحال زلو ابدو ودرزي سلازي ازيوم ناشتيوم بتمكرو زصقبو ايكونن relatively مستنكالوت كانت تتودادير كمالتيو سلازي كم نريا زلنا بينيام حنت ستيجن توسيدنا ابتناي green jersey race لناتو ابو كناتينا اتاتو زلهم فيديو غيركم بليز فيديو نزلو ترايك تغفتني Oh, did I just cancel a video? Let me check this one out. Okay, back to the topic. The expectation I tag on Tuesday, but when the Amatizi Zuhoni on race
ኣብ ተቐዳሚት ውድድሮም ግን ኣብ ፖዲየም ምድያቦም እታ ጋንታ ናይ ብሓቂ ዓብይ ዘሕጉስ ውፅኢት ኣምፂኣ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኦልሬዲ ኣብቲ ናይ ግሪን ጀርሲ ውድድር ኣሎ ኣብቲ ትሕቲ 25 ዓመት ዝበሃል ድማ ቀዳማይ ኮይኑ ኣሎ ስለዚ the potential is very high we'll see every stage ከመይ ገይሩ ቻሌንጅ ክገብሮ እዩ ሞት ዝኾነ ውድድር ኢና ዓና ዳይ ምቾት ዝውድድር ዝምበር ነቶም ተወዳደርቲ ኣዝዩ ከቢድ ኣዝዩ ኣድካሚ ብዙሕ ፃዕርን ድኻምን ዝሓትት ውድድር እዩ ስለዚ if you want to join to the conversation you're welcome ቪድዮ ጌርኩም ተመፂኩም ድማ ጆይን ከም ትገብሩ ክገብረኩም እየ welcome ሃሽም استاذ جورجو مرحبا بك كمي كيف سلام دي سلامي سلام እንኳዕ ጎሰናይ በኮንግረ እንኳዕ ሓጎሰና ኣጁና ጥራይ ሎሚ መጀመርታ መዓልቲ ከምዚ ካልኣይ ወፂና ኣለና ሕጂ እውን ኢንሻአላህ ካብዚ ንላዕሊ ክስታ ክንገብር ኢና ኣጁና ጥራይ ያ بحكي ቀዳማይ መዓልትስ ቢንያም ከምዚ ብብቅዓቱ ከም ዘሎስ ኩላትና ኣርኢና ኣሎ ኣብዚ ናይ ሻምፒዮን ናይ ኤርትራ ስለዘይ ተሳተፈ ወይ ነጥቢ ስለዘይ ኣምፀ ወይ ኣብ ብቅዓት የለን ኢልካ ኩሉ ሰብ ተጠራጢሩ ነይሩ ግን ቢንያም ኣብ ብቅዓት ከም ዘሎ ኣብ ሙሉ ብቅዓት ከም ዘሎ ከዓ ዘጠራጥር ነገር እውን የብልናን ስለዚ ኣይንሻቀል ጥራይ ቢንያም ብዙሕ ክስታ ክንገብር ኢና ሕጂ ኣብ ሰለስተ ማልያታት እዩ ከዓ ዝወዳደር ዘሎ እዚኣ ናይ ትሕቲ ዕድመ ኣብቲኣ ፃዕዳ ማልያን ኣብቲኣ ቀጠልያን ኣብቲኣ ቢጫ ሕጂ ፊሊፕስን ሒዝዋ ኣሎ ግን ቢንያም ከዓ ብ40 ክንደይ ነጥቢ ከዓ ድሕሪኡ ይስዕበ ኣሎ ማለት እዩ ኣብ ክልቲአን ኣብቲኣ ፃዕዳ ከዓ ንሱ ቀዳማይ ይመርሕ ኣሎ ክተኸዲንዎ ኣሎ ሕጂ ኢንሻአላህ ከዓ እዚኣን 21 መዓልትን ከዓ ኢንሻአላህ ብሰላም ከወድኦ ከዓ ኩላትና ጸሎት ንግበረሉ በብዘለናዮ ማለት እዩ ኢንሻአላህ ብሰላም ጀሚሩ ብሰላም ጥራይ የወድኦ ሎሚ ጀሚሩ ሎ ኢንሻአላህ ከዓ ሕጂ ብሰላም የወድኦ ይኸውን ቀንድቲ ክስታይሲ መውደቕቲ ሳይክል ሕጂ ሎሚ ክልተ ተፃወት ብሉፃት ተፃወትስ ሓደ ናይ ኪሎ ሜትር እዩ ሓደ ከዓ ቦላታ ክስታይ ዝገብር ወዲቆም ካብዚ ፀወተ ዝተኣልዮም ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ ሓውና እዚ ከዓ ንኸይወድቅ ዝኾነ ሽግር ንኸየጋጥሞ ከዓ ጸሎት ንግበረሉ ቢኒ ኣምላኽ ምስ ይኹን ረብ العالمين ከዓ ብፅላሉ ጥራይ የንብሮ ይሓልዎ ጥራይ ميت خوين كلا جورج حول يس تقندا قد سابزي بنيام بسلام جميرو بسلام وددرو نكود ترايو تمنيتنا كون زغبا زخونه كافو وصاي تمتغن ميت كبربا هاشم ميت كبرا توال ماكينه خوين كاكوها ادسايب لنني دحنا اخاون املاح حلقه بحفشا انت كنبلينا ندلي بيني whatever result دمصون انا بونسيو مغنياتو نيرترا اوريدي ابنا بشكله عالم قطر حدا غيرا قميت وايو سلازي ابزا سبرينتينج نيكست تايم ني مني خاز بحال اذا حدش ولدو ناب بايك ايد ماتشي زلو اكشي مدلو مثلا نسو probably next 2 years 3 years probably ماتشي ابز ستيجز كان ريا نخليو سبرينترز لزغونه نسون ناي بحكي بنيام از ኤርትራ ኣብዚ ውድድር እዚ ከምቲ ዝድለ ኣብ ክብሪ ከም ትረክብ ገይርዋ እዩ ስለዚ we cannot ዝኾነ ነገር ናብ ቢንያም ዘለና ብቢንያም ዝመፅእ ኩሉ ነገር ከም ዓብይ ቦናስ ጌርና ኢና ክንሪኦ ንኽእል እዚኣ ድማ ሎሚ ማልዩ እናወሰደ ከሎ ቀፅል ኣብዚኣ እንታይ ኢልካ መስለካ ሓደ ካብ ቢንያም ብለካ ኣለኹ ቢንያም ሕጂ እቲ መድረኽ ፈቲሑ ከፊትዎ እንድዩ ዘሎ ካብ ቢንያም ዝበልፅ ሚልክያስ ማእከለ ዝበሃል ኣክሽን ትብል ሕጂ ትብለ ዝነበርካ ንሱ ሎ ኣብ ቦላታ ዝበለፀ ሰብ ንእሽተይ ከዓ ዕድሚኡ 21 ገለ ገይሩሎ ዋላ 20ታት እዩ ዘሎ ብሉፅ ተቐዳዳማ እዩ ናይ ብሓቂ ብቅዓት ኣለዎ ኩሉ ኣለዎ ትወድቲ ኢንሻአላህ ከዓ ኣብዚ ቀረበ እዋን ልክዕ ከምዚ ዝበልካዮ ኣብዚ መድረኽ ከዓ ደጋጊሙ ንክዕወት ንምንየልዕው እውን ሚልክያስ እውን ብሉፅ ተፃወታይ ናይ ብሓቂ ካብ ቢንያም እውን እንድዒ ኣብ ቦላታስ ይበልፅ ይመስለና ኣነ በቲ ዝረኣኽዎ ብቅዓት ኣለዎ ቢንያም ከዓ ሕጂ እቲ መድረኽ ኦልሬዲ ዳርጋ ከፊትዎ ኣሎ ኣብዚ ቀደም እንታይ ኢና ንብል ነርና መስለካ ብኤርትራን ከለና እቲኦም ፀዓዱ ጥራዮም እዚ ክስታይ ዝወስድዎ ገለ ንምድ ነርና ነዚ ሽልማት ገለ
ግን ሕጂ ከዓ እዚኣ ባንዴራና ብደም ዝመፀት ብሰማዕታት ዝመፀት ከዓ ንሳ ከፊታት ኣላ እቲ ኤርትራዊስ ቪታሚን ካብ ሓንሳብ ተጠበል እዚኣ ማልያ እዚኣ ንቢንያም እታ ዝፀበቐት ማልያ ኢለያ ኣለኹ ኣነ أنا تقطع أنا عمين أي سكودا دبها كامباني دي أي فتوى نيرة مس بينسي look at this one this is brilliant كندي كابا I want to hear captain feedback زبخة معنا زابد ماليا زي أنا بينيام في قبيل له إلى الله أنا تازج أبغت ماليا نوعه في تجبر perfect ماليا أنا بينيام مس كنا تاتو تخيط أبغت ماليا إلى الله كاليت تابجعون بتعميها فيت كتجبروا اللي تقط عليها جن كم قال عينت سليم عينت سلز جبروا كابت عليها وتيوم نتا سكودا تبهال سبونسر تكبرز نبرت نتقط عليها أساس لز نبرت نتا حبريهم غيرهم له زي ماليا زي أجن بينيام nice I like it كتل هاشم حنسب جزاك بكا welcome ودي والداي ميت اللقاء ودي والله يا سلام ممر جورجو خميل لقاء thank you مجمرتا جزي واب لايف عتي خمسي حقوسة سلتهم كي نكو حقوسنا دقيري كلهم نكو حقوسنا thank you نبي حكي قليل يكون عبد المدرخ سخت عوسي قليل يكون جرج حوي مالسي مع حرقتي لازم حرقت زياتهم فتيسك كيسي نبي حكي كبيدي تعمي لذي نكو حقوسنا نكو رأينا نبي حكي درس بدي thank you جرج حونا yes نبي حكي دس دبلينيرو كلنا تحققنا لنا هاشم كتل يا استاذ جورجو كله انتهى لمسلك انا بحكي تي احنا كابس تيوم تسعوتناتنا كلهم كابسبهم للعلي فيتامين يبلومن كابسمهم للعلون زخونه عينت مشر لك اقربوتسي كمتيوم كالوت هاجرات زغبروس اقربوت يبلومن زيوم تسعوت زيوم ابز متيوم ግን كعوتو زغبروم زلو انتاي مسلك تي ኤርትራውነት እቲ كتسعر انت سعيرك زخونه ساعات كتعوت تخليخه حجي ابز مصيوم خا كمز خستاي زغبروم زلو ناي بحق بلاك اللهو اتي ኤርትራውነት ናቶም እዩ ابز خستاي ኤርትራው كل ግዜ حبوني ايو ኤርትራው كل ግዜ ጻራሚው ኤርትራው كل ግዜ እንታዩ ቀዳማይ ጥራይ ክወጽ የዝብል ዕላማ ስለ ዘለዎ اب زخونه مدرخ خا نخعوت انتاي ዝገብር ይጽዕር እዩ ምስ ሰዓረ خا ይዕወት እዩ እምበል እዚኦም ተጻወትናትና ከምዝ ትሪኦም ዘለኻ ሕጂ ኣብ ፍቆዶ ክለባት ዘለው እዚኦም ተጻወት እዚኦም ኣብ ኤርትራ ዝኾነ አቅርቦት ካብቲ ፌደሬሽን ናይ ኩዕስ ካብቲ ኮሚሽን ስፖርት ፌደሬሽን ሲ ዝኾነ ሓገዝ የብሎምን ግን እንታዩ ኣብዚ መጽኦም ሲ ምስትኦም ክለባቶም ኮይኖም ዝገብሮ ዘለው ዓወታት ዝገብሮ ዘለው ጻዕሪ እቶም ተጻወትናትና እንታይ ይመስሉ ኣብ ቅድሚ በዓል ፊሊፕስን ሕጂ ኖ ኣባ ክርመካ ሃሽም ቀዳማይ ነገር ካብ ኣፍሪካ መጽኦም ዘለው እዚኦም ካብ ኣፍሪካ እንድሕር መጽኻ ካብ ዝኾነት ሃገር ናይ ኣፍሪካ እንተመጽኻ already أبزي world class sport كتصاوت تجميركا نهاجر كات جبرو وفيات رايو أديغاني yes أنا كل جزء نجارات بخلت عينة يزريوم كل نجار مسالتي أتصبغ سلز غربك أبزخون يكون وددر بزحوت إيه تمت مالتها يكون أديغاني وتسيد دم تسألك بمسرة كابيو كاب mentality نايتسبيو بحل نايتسب mentality نايتسب because نجارات كله أنت مشاشي خالو اتي كعوات زخل زنبري بزبالة زعوات بلك عبتانات كابي ردادا كندي سبات كون يهلوا بيرترا كم لا بينام عدلاتنا بشكلتها زي رخبو ويون نقرات زي تقطعتهم اللوم بفلاي بشكلتها دما اقالين لاين رايو اما غير كاب غرخا غويخا خطعوتن بشكلتها كتعوتن ناي سماي مدرن في اللي زلو exactly see I mean بشكلتها ناي الليتيو كابيتال يدليو investment يدليو that's why أفريقيا زي ركبوا سبورت زي سبورت زي سويل كحفيل كاب جزاغا كاب I don't know كاب الدخلان من دفرا قويخا نقوم مدري ويا كاب I don't know كاب حمل مالنا كرم قويخا كتجبرت غلي أجرخان تلكا أما نشتين تدليكا سنين بشكلتاكم بشكلتها دليكا كاترامزلو ترجع دليكا سك كتاتلكا لو دقافي دليكا قوماي نفسك قلي نفسك so this sport كم تبالكاي مسألة إتيات يدليو بحفشا جن انتاي قبل يدلانا بايتك وهابهم عدلاتك وهابهم تصبغي اتزبالت ابي يرتراخد قبرت خلقن امزوانزي كم زون بينيام بحال بينيام زلو
ነቶም ታለንት እናራኻ ንደገ ናይ ምውፃእ ዕድሎም ናብ ካልእ ክለባት ንክኸዱ ዘሎ ዕድላት እናስፋሕካ እንድሕር ከድካ I think ኤርትራ ክትገብረሎም ትኽእል ኣብዚ ደረጃ የለን ንቢንያም ኤርትራ ሓንቲ ክትገብረሉ ትኽእል ኒያ ምክንያቱ ንኤርትራ ክገብረላ ጥራይ ዝኽእል እምበር ንቢንያም ኤርትራ ክትገብረሉ ዓቕሚ የብላን ኣብዚ እዋን እዚ ሓቂ ንምዝራብቲ ሃገር ስንፈልጥን ሃገር ስለ ዝኾነ ክትገብረሉ ብዙሕ ኣይፅበያን እዩ እቲ ዕድል ጥራይ ከፊቱ ተተኸፊትሉ ናብቲ ዝበፅሖ ደድሕሪ ቢንያም ድማ እቶም ካልኦት ነቲ ዘሎ ኩነታት ተጠቒሞም ንቅድሚት ክመፁ እምበር I don't think ኤርትራ ንበዓል ቢንያም ይኹን ነጂ ነቶም ኤሊት ስፖርት ፍሉይ ነገር እዚኦም ፕሮፌሽናላት ተፃወቲ ሕጂ ኤርትራ ትገብረሎም ነገር የለን እቲ ልክዕ ከምቲ ዝበልካዮ ከዓ እቲ ባይታ እውን ሕጂ ዳርጋ ነቲ ኮርሶ ኣብ ኤርትራ እቲ ስፖርትን ተሪእኻዮ ካብ ኩዕሶ እግሪን ካብቲ ካሊእ ስፖርት ሲ ኣብቲ ብሽክሌታ ኣብቲ ናይ ጉያ እዚ ኣብዚ ባይታ ኣለዎ ኣብ ኤርትራ ፅቡቅ ባይታ ከዓ ከፊቶምሎም ኣለዉ ሕጂ እቲ ፌደሬሽን ከምዚ ትሪኦ ዘለካ ዋላ እቲ ጅሮና ኣብ ኤርትራ ዝካየድ ኣብ ፍቆዶ ከተማታት እውን ከይድካ ክስታይ ትገብሮ ሕጂ ናይ ሙሉእ ኤርትራ እውን ክስታይ ይገብሩ እዮም ጅሮኒ ይገብሩ እዮም ካብ ትስነይ ጀሚርካ ክሳብ ኣብ በዓል ባፅዕ ኩሉ ብኡ ይመፁና ስለ ዝነበረ ኣብ ከረን ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ቲ ባይታ ናይቲ ብሽክሌታ ናይቲ ኣትሌት ኣሎ ኣብ ኤርትራ እቲ ናይ ተሪፉ ዘሎ ሕጂ እቲ ናይ ኩዕሶ እግሪ ጥራይ እዩ ንሱ እውን ብግዜ ናቱ ክመፅእ እዩ يا أو أنا إشتي كمل على لما عطي عبد نبرة قطبتها ودر لدعو تقبر ولا حتى أي نبرن كابك جانتو هجي معنا خندي كم جد لك هجين قليل نجار يكون لا فلسفاتي كسبت مواد تسبت حمل هجي لدعو تقبر كهات تعبد لك يا تيابولاتان تاي حجي ريخيان تنيركان ني بينيام ናይ ሓይሊ ናይ 6-7 ስቢና በይኑ ክስታዩ ገብሮም ነይሩ እቲ ፊሊፕሰን እንታይ ይገብር ነይሩ ኮፍ ኢሉ ይሕልዎ ጥራይ ነይሩ እንታይ እዩ ሓደ ገዘ ባንደርቡል ይስማ ሓደ ገዘ እቲኦም ቢስማ እቲኦም ጋንታ ኩሎም ኣብ ቅድሚት እዮም ዝነበሩ 6 እዮም እቲኦም 6-7 ቢንያም ሕጂ ምስ ሓይሊ ናይ 6-7 እዮም ዝወዳደር ዝነበረ ምስ ሓይሊ ናይ 6-7 ይወዳደር ነይሩ ሕጂ እንታይ እዩ 35 ነይሮም حاشم عونا حاشم أو 35 يوم يرب لما بدي أدلو 35 شبات يوم يرب نو تجان تيوم 35 تساوتي تيوم 35 تساوتي كلهم حنت جانتا يكونن كباب 4 جانتا 5 جانتا يم قلت ناي فيليبسنسي 6-7 نيروم أبا تيوم 6-7 بب جزء أمسي يزوروان يروم نتيا خستاي كسب تيا بولاتنا بينام كداخمو دحر بينام وين ريخاها بخمي كم زوات إيه أبتي خستاي ريخاها كلهم عاد يوم يوم نيروم بدحريت متيو نتي من بين عتيم قرب عتي وفرين حدي مثلا كحرف خلو فرين حدي مثلا قرب نون أجوهم صباح كن عواتنا إن شاء الله كلاي جزون كن عواتنا إن شاء الله إن شاء الله عواتنا ساقم يا بني جربي حونا مو يغني لنا كبرتها بنا خالق عبد الكندل كبرها بقى جربي حونا بحكي لك ناب ساميل خيدي نسخاتكم أبو سنحو وي كتبلو تقولوا ساميل ويلكم استاذ جرجو نون انا خورت جرجو حوي من جنان جزا لكم استاذ نعخا يس حبيبي تشاو خلاص بروح معك برا بروح مشيت بروح صراح اوكي جرجو حونا ثانك يو تشاو ودي والله تشاو تشاو ساميل ميت الله مثلا مي يدلون دان ساتو دوسا اجمتي خلا عجوزنا مجمرة مزغال النجار أنا تعجزكو تغلاي موسى ذيكونس عشان 3 كيلومتر إنجلان قبل ساعة سيبو ترى فيهم كيدو وديكون يروح بتاع تمزل البيس تلهاو قليل لبنا بس الساعة حساب معي زي مودعو لكن 3 قبل تودر كقدام يستجوز يمالو زي مودعو عمز علفنا وديو جلس كلها نارينه قالي أتموداتا ناي ألف سنين لكن كزنورسي بتأجي أخوات مسدلة عتيمهم تسوم زدهم له عوات قوة لزيدلو سلزع عتوه زعلي فرينا عزوس زعلي قد المستبور لغتسقع سلزيكين سلزع له كفتات غيرلو إذا قال نايد إنترماش بغماتيو بس جانتا مالت جانتا خطحب زي كالتين لومي بناتو حيلين بناتو عقلين تزفو علاقي باور نتي مرعيد ناي تاش مخحز تقوينو
حموش يوم تقريبا زوجته ساعات سبيني شوفونا زقدني جي كل زي حنت قاعد قاعد نخلي كان بيجي بوتا تكتلك فرينا نخت تيتعز بوتا تعالي لك تخيلاي تعاود مثل لو ما عند نسي وصل لنا بينا لأن قدامي لأن تخلق زي زبلتي بركة حدنا حموش شقتني لازم عاود زامتي وصل له بركة أمودات يابسر في ديسون إزوز وصل هو تخلو عتيو يابس فيليبسن بعلو نغيوت أو نتا نهار قمصليلو أصلا ويلا تبوتا شعو بطريقة بينام زعليلو فرينا زعليلو سلزة حالة جي أنا نايب حكي حقوس نقع ترى ودق النمبري زعوت سبعة ده سبعة همزة صور قصيني. Exactly. I think تي مالت كما بينيام زفلتو وددر انديزي حدش هيكونن نزو وددر زي بينيام بحفش أجن انتايو ميت كبر لجام ولا ساميلو ميت كبر وابتان الزارب اللوجزي أبزن تايلو مبزحتك زيتي وددر كنريا خلنا كل جزء يكون ودق أنت خالد عود غير كادمت سلزي كم سبورتنيا بينيام بينوك تعود زخل سبيو أبتا لاست 8 كيلومتر تبصيو غانتان تلقى يحجزك كايو مغنياتو كسب أبتيا كي بوتا كيتكاب تخكلنيا بوتا حيث كان أبنت بينيام ضد حريوم كما تزقددو ونكو كحس لزدليكو كسب لاست منيت نعطاتهم روتاهيزو من قد نسومنا قبروا لك ما تيجين ساتهم كا معرتي حيزو من قدمي دموتو زلو معري دما تدحري نياسبر فيليبسن زوت زلو انتاي قبر نابيمان وين تاقامي لي كوينتي ياسبر كوتو انتاي قبر يجي بينيام انتو قوينو بت بينيام زلو وقن الناوت انسو نتحدى بزي كم سنتق قبر يخلي جي تاز قبر واخمان اكزاكت البينيام بقى كم زتكاس لدفلتو تياسبر بتا بينيام كوت ازغل زبلا بوتا بايو كوت فتينو قدمي سلازله دما ما نم كحتى زغل يلن معناته بينيامي بوتا خدل زلو بالحري ياسبر شي زلو سلازي اي ثينك تابعت تي اتاوتنا بينيام سلازنببو بينيام دما بزع عمت زيا قدما بيلون حنتي فيديو قريبا نيره هي از ذا فافوريت تي ابزا ودر زيا ابز سبرينتينج تطمات تتصاوتاي سي عامي ادفانتج نيرو بينيام اب تقدميت تطماتي نبرن زغنا منقدي يحزوي نبرون كاتاتلو مزوك حيمرص خلو نيرب today is a different story بينيام the key تتصاوتايو تطمات تتصاوتايو انت تتصبو نغرتاي تفلتدو بينيام كعوات نانا يرترانت رايكونا ندلي even tour de France يوم زدليو نا بينيام عوات نت سبورت ابكال اودينس كم زبطي هيز قبرلهم زلو and they know this very well بينيام نت سبورت نت بشكليتا اودينس نكسب وددر سبورتا وددر بشكليتا مس وددر ناي مس كعسغري مس باسكت بول مس فولي بول مس ناي ماكينه ريسينج مس تنس مس كل عينت سبورت يتودادر ابتي انترتينمنت اندستري تعذابك ركب خلالو سلازي بينيام is a very crucial asset نتوددرتي مغنياتو امامي بينيام نتوددرتي عدش امامي زخونو لزلو ناب كال عالم نكشطو كال اودينس نخركب بحكي حجاز انت زي اللي ابزن اوروبا مخا حزبنا ارجنا موتن زغيزل الحبرتسب تراي تدوكينو زلو سبورتي سلازي نابتي زعب زلو الحبرتسب نا افريقيا ديو even to some extent قالك فان امريكان لاتين امريكان نت سبورت كسغاغرو اندحرو خوينو بينياميز very very important نت سبورتي سلازي بينيام امباسادور نايز سبورت زيو بدحر مغارجا معرتيوم عليتاويان قالمل نبلوم بزحات نبينيام تعوز دلي ولو because it just makes not sport interesting is قبرلهم زلو and we know بينيام تعود كله باز ناي social media is way different than anybody ياسبر تعويتو okay maybe a little bit from Holland a little bit نا بشكليتا قالمل celebrates قبرو قانتو قالمل بينيام بيعوت له بشكليتا اخباره زي نبرو هذا ودي زيمبابوي بوست غير ودس ان هكا سلامتاي صليمي بينيام تيبيكال صليم كامس مخانو نت سبورتي اير تراوت رايد يكونس تخكلنا افريكا ريبريزنت غبر زخل حبر سلو زلو بينيام ازي نت سبورت ناي بحق نساتهم بعين خمسه سلو زريو بتاع ما قداسي بينيام سلازي بخمزي نير ترات راي فولي ديكونس ان كلنا افريكا فولي عدلات فتر زغليو انا ام فيري فيري شور بينيام قد معجون تزاري بيني رب بينيام ناي بحق النفع
مانجر كركب خلالو because عبيت براند ديلس كجبر مخاله نعايز الرايني أبتع عود سبورتسي نفع مانجر أنت زركب نيرو كمدو ماركتر لألو كل دما أبتي ناي إنستغرام and ناي قلمله very interesting نتي براند ناي بينيام كأبز خل سب أنت زركب نيرو I am sure حدا كابت تيم ناي انترمارشة مانج قبروا له يمكن this is always what I say بينيام كريستيانو رونالدو كون خلي أبز عودزي كريستيانو رونالدو أبي يتعود نيرو نتهلكا مانشستر يونايتد ريال مدريد جوفنتوس بلا بلا كلهم كلابات كت تعصم تخليها الجامعة الخارقة الرأس لزي الغادي تسوقها كريستيانو رونالدو كابتالو فليز بلز جبران تايجن كريستيانو رونالدو زبل براند يجيرو البراند ناتو دمان السوشيال ميديا أبناء كريستيانو رونالدو بوست نخجبروها وين زخونه بوست نخجبر لك مليونات كتكفلك كلا لك ادفرتايزمنت مالتي سلازي بينيام somebody has to tell you تفلتوا يوم نشتي زودزي مس سبورتي زغايز له ابكال عالم كي هلو غليو ابتتقو زلهم نغرو he really need to think about his brand تاكلب to some extent نتناتو كم ناتهم براند يمدريو مهنياتو كونترات مسوم سلازلوجن سوشيال ميديا ناتو براند كم زخونه فليتو كل جزية مانج كجبرك خلاله he has to post he has to engagement كفتر خلاله مسكالوت سبورتات connected كون خلاله for example مس ألكسندر إسحاق كم قال لهم تتراخيبهم that would be very very useful ناي social media Instagram ناتو يوتيوب ناتو تخفيت له اكسبو ناي تويتر ناتو account ناي لينكدين ناتو account somebody انت تخيلوا كمان نبينيا بغرب از فلطه بيتسبو بغرب از فلطه ويون قربا كامنو زخل سب نزي نبينيام براند حيزو انت دي صرح له نيرو ناي بحكي كينوتي كلب بزح لو تكمس زخل كويني تسمعني because لو ما بشكليتا يصاوتا له let's say next 5 6 years بشكليتا له but اتي ناي بينيام تفلطنتن تقبالنتن كينو بشكليتا خيز غليو كينو بشكليتا خيدو دما لنفسه مجمريا ببشكليتا كاب كروخ بزغل عصب بيغز عبي نقرات كركب يخليو financially ولاون exposure connections networking لازم بزع نقرات كقات ما يخليو يعني كل دما كلب تغير يصبح نقول what is going to happen to his account زونا بحجك حاسبك خلاله بعلو نزي نقرات زي اي فلطوني بينيام سمعوا ويفلتني وقال ما لا يبلكم يلغون probably نحن حدومكم زراربو يفلت يا مسوم سبورتنيات نحن حدوم يزراربي يمكن انا كم حويس لزغونه نشتي حويس لزغونه نزيا مخري نقرا من قديه محل الف اللغو ولا توم كالوت سبورتنياتات ونتي سوشيال ميديا ناتهم تقدسهم كنت كملوا كخلولهم تقدسهم سوشيال ميديا is very important في الله كم يوم عينت سبورتنياتات تغينهم كالاي دما نقرا من قديه تقصاز اللغو زيا تي سوشيال ميديا اب كورسو كتعود كل خاطر يكون كغبرنيرو فور اكزامبل اف اي وير بينيام انا بينيام تزرع بنيري اير تراك خيط كله بزح نقرات مس عرقتو كسال كله مس قلمله كوصق خلال وسو እዚ ከዓ ንቢንያም ካብ ኩዕሶ ወፃኢ ላይፍ ከም ዘለዎ ሶሻል ሚድያ ተርጅምሎ ንካልኦት ባንክ ትሪኡ ክኽእሉ ኣለዎም ንበዓል ኔይማር ብሶሻል ሚድያ ካብቲ ኩዕሶ ንላዕሊ ዝሃብቶም ሰባት ማለት እዩ በዓል ኔይማር ክርስቲያኖ ሮናልዶ ተሪኻዮም ኣብታ ፀባብ ኩዕሶ እግሪ ዓለም ጥራይ ኣይኮነን ዓለሞም ኢንተርቴይንመንት ይኸዱ ምስ ናይ መኻይን ውድድራት ይኣትዉ ምስ ናይ ሰዓታት ርክባት ይገብሩ ምስ ናይ ፋሽን ሾው ፅቡቅ ክዳን ተኸዲንካ ናይ ፋሽን ሾው ነገራት ፋሽን ስታይል ከም ትፈቱ እንድሕር ጌርካ ንስኻ ተወዳደሪኻ ግን ካልኦት ብራንድስ ድማ ምስ ብሽክሌታ ዘይራኸቡ ክረኽቡኻ ይኽእሉ እዮም ስለምንታይ ኤቭሪባዲ ዋንትስ ኤክስፖዠር ናቶም ብራንድ ንደገ ንክወፁ ይደልዮም ኩሎም ስለዚ ኣብቲ ሶሻል ሚድያ ኢንተርቴይነር ኮንካ ካብቲ ውድድር ወፃኢ ካልእ ነገራት ክትጓዓዝ ከለካ ወላ ናይ ቱሪዝም ገለገለ ነገር ከተርኢ ትክእል ኣለካ እዚ ነገራት ድማ ኪኖ ስፖርት እቲ ብራንድ ናይ ቢንያም ሂወት ዘለዎ ክኸውን ምኻለ ስለዚ ካልኦት ምክሪ ክትህብዎ ትኽእሉ ወይ እውን ንማዕዳ ነዚ ናትና ዘረባታት ክሰምዕ ግዜ ዘለዎ ይኮነን ግን ይነበር ነው ሜቢ ሓዊ ይርዮ ይኸውን I don't know how I know maybe بعد بيت تريو تقول maybe سدرو يريو خونو at some point somebody will see it and زفلطن تنيرو قرم ندرق لنا زي فلطن تنيرو خا ምናልባት ንሽተይ ንሓውኻ ምኽሪ ምሃብ ሕማቕ ኣይኮነን ክብል ኢለ ልጃም እንተለኻ እድል ክበካ ሕጂ
أنت ديل ساميل على الخريقة هو الله صبو مغري جرع عون هو تقول زلها قدسات سبات رغيو زحقزوت صبوي اوريدي زلنا قباب متكام مالتي زغانا سبورتاوي تشونا سلا زغنا صبو حسابي بايزوي تصبحون علينا شلا غاني تقدامي عوت دقاقي ميرينا وان كنا يعني عمي بكال يغني لنا بعقوسنا نقولنا يس صباح ناي انتايا زلا كمان اسكي تن ودرات كو حنتي ريبورت نيراتني ازيا انا قرباتا زبزعي صباح قرباتا زلوي تبو ناي تصوتا بوتا كوان بينا متعني كتم زيادة يعني يقول بولاتشا بعد فيليبسن لعلي بينا مزرب بعيدنا نتبو زلنا إن شاء الله صباح يرينا هون صباح تتعويتو تابي كان ماليا ونمونا انت خلطة تلو يا بعد زي ما لسه تاقام يلن I think تي وددر لومي جميرو سلازي غزيان دحر وسيدو ኣብቲ ውድድር ኢና ክንሪኦ ምናልባት ንእሽተይ ኣብዴት ነይራትና እንድሕር ፀኒካ ኣብ ፅናሕ እንድሕር ግዜ ኣለካ ተደለ ግን ክትወፅእ ትኽእል ኢኻ ቴንኪ ሳሙኤል ነዚኣ ናይ ቢቢሲ ሪፖርት ብዛዕባ እቲ ስፖርት ዝገበርዎ ክንሰመይና Billiam Gamay wins his first ever stage of the Tour de France for Eritrea. ዙር ፈረንሳ ብሰሓብነቱን ብዝሕቲ ዓዘብቱን ኣብ ቅድሚት ዝስራዕ ኮይኑ 21 መድረኻት ዘለዎ ግራንድ ቱር እዩ ብ5 ሓምለ ጀሚሩ ከዓ 27 ሓምለ ክዛዘም እዩ ኤርትራን ኣፍሪቃን ድማ ኣብዚ ውድድር ብቢንያም ግርማይ ጥራየን ክውከላ ብሓፈሻ 17 ሃገራት ኣብዚ ውድድር ብዝተፈላለዩ ተቐዳድምቲ ክውከላ እየን ተቐዳድምቲ ኣብዚ 21 መድረኻት 3338.8 ኪሎ ሜትር ክዝውሩ እዮም ብመንፅር ብረኸ ድማ ብድምር 52500 ሜትሮ ክሓኽሩ እዮም ብሓፈሻ ኣብ 23 ጋንታታት ዝተጠርነፉ 184 ተቐዳድምቲ ኣብዚ ውድድር ክሳተፉ ምዃኖም ተፈሊጡሎ ኣብ 2024 ዙር ፈረንሳ ብጫ ማልያ ታዴ ቦጋቻ ቀጠልያ ማልያ ቢንያም ግርማይ ማልያ አንበሳ ዓቐብ ሪቻርድ ካራፓዝ ዝበለጸ መንእሰይካ ሬምኮ ኢቫኖፖል ከም ዝተዓወትሉ ይዝከር ብዘይካ ሪቻርድ ካራፓዝ እቶም ዝተረፉ ቢንያም ግርማይ ዝርከቦም 3 ዕውታት ናይ 2024 ከዓ ኣብዚ ናይ ሎሚ ዓመት ቱር ዲ ፍራንስ ክሳተፉ እዮም ኣብ ቀጠልያ ማልያ ቀንዲ ተወዳደርቲ ክኾኑ ግምት ተዋሂቦም ዘሎ ዓሚ 3 ናይ መድረኽ ዓወታት ተኣመዝጊቡ ዕውት ቀጠልያ ማልያ ዝኾነ ቢንያም ግርማይ ዓሚ ቀንዲ መተሃላለኽቲ ቢንያም ግርማይ ዝነበረ ቤልጂማዊ ጃስፐር ፊሊፕሰን ኣባል ሊድል ትሬክ ጆናታን ሚላን ቫን ኣርትን ጆርዲ ሙሰን ይርከብዎም ኣብ ብጫ ማልያ ከዓ ዓሚ ተዓዋቲ ዝውድድር ዝነበረ ታዴ ቦጋቻ ሒዝዎ ብዘሎ ብቕዓት ሎሚ ዓመት እውን ደጊሙ ክዕወተሉ ልዑል ግምት ተዋሂብዎ ኣሎ ሬምኮ ኢቫኖፖል ጆል ሜድያ ጆናስ ቪንጌጋርድ ኣዳም ያተስ ፕሪሞ ሮግሊክ ካርሎስ ሮድሪገዝን ኤንሪክ ማስንካ ቀንዲ መወዳደርቲ ታዴ ቦጋቻ ክኾኑ ትፅቢት ይግበር ኣብ ማልያ አንበሳ ዓቐበት እውን ብተመሳሳሊ ታዴ ቦጋቻ ዓብላሊ ኮይኑ ክወፅእ ከም ዝኽእል ግምት ኣሎ ካብዞም ኣብዚ ናይ ሎሚ ዓመት ዝወዳደሩ ቅድሚ ሕጂ ኣብዚ ውድድር ብዘመዝገቦ ኣብ ቅድሚት ዝስራዕ ታዴ ቦጋቻ እዩ ንሓምሻይ ግዜ ኣብዚ ውድድር ዝሳተፍ ዘሎ ታደይ 3 ግዜ ተዓዋቲ ብጫ ማልያ ክኸውን እንከሎ 17 ናይ መድረኽ ዓወት ኣመዝጊቡ 48 ግዜ ከዓ ምስ ቀዳሞት 10 ኮይኑ ውድድሩ ዛዚሙ ዘይ ከም ዝሓለፈ ውድድራት ዙር ፈረንሳ ናይ ሎሚ ቀዳመይቲ መድረኽ ኣብ ጎልጎል ትውዳእ ምስ ምዃና እቶም ከም ቢንያም ዝኣመሰሉ ናይ ቅጽበታ ውድድር ተቐዳደምቲ ምስ ዝዕወቱ ብጫ ማልያ ናይ ምኽዳን ዕድል ተፈጢሩሎም ኣሎ ቢንያም ግርማይ ከዓ ቀዳማይ ኣብ ቱር ዲ ፍራንስ ብጫ ማልያ ክመልስ ዝኽኣለ ኣፍሪቃዊ ተቐዳዳማይ ከብሎ ዝኽእል ዕድል ኣብ ቅድሚ ኣሎ ኤርትራ ኣብ 2015 ንመጀመርታ ግዜ ብመንገዲ ዳንኤል ተክለ ሃይማኖትን መርሃዊ ቅዱስን ኣብ ዙር ፈረንሳ ክትሳተፍ ኪኢላ ዳንኤልን መርሃውን ቶም ቀዳሞት ኣብ ቱር ዲ ፍራንስ ክሳተፉ ዝኽኣሉ ጸለምቲ ኣፍሪቃውያን ኮይኖም ምስ ደቡብ ኣፍሪቃዊት ጋንታ ኤምቲኤን ኩዌካ ብምዃኖም ኣብቲ ውድድር ተሳቲፎም ኣብቲ ዓመት ዳንኤል ተክለ ሃይማኖት ኣብ ቀዳሞት 4 መዓልታት ማልያ አንበሳ ዓቐበት ክውንን ክኢሉ ምንባሩ እውን ይዝከር ኣብ 2016 ከዓ ኤርትራ ደጊማ ብመንገዲ ዳንኤል ተክለ ሃይማኖትን ናትናኤል ብርሃንን ተሳትፎ ኣረጋጊጻ ኣብ 2017 ከምኡ 2018 ድሕሪ ምብኳራ ኣብ 2019 ናትናኤል ብርሃነ ምስ ጋንታ ኮፊደስ ቡኻን ኣብ ቱር ዲ ፍራንስ ተሳቲፉ ካብ 2020 ክሳብ 2023 ዝኾነ ኤርትራዊ ኣብ ዙር ፈረንሳ መርሓባ ልጃም አንተ ቦ ኣጋጣሚ ኣይ ዕድል ኣይሃብኩኻን ዌልካም ሚት ኣለኻ ግን سلام بجام سلام جورجيا كمل لها عبسب سلام مرحبا ده حندو سلام دي كله بطبع انا كاتخاتات تالي بيلا تخاتات تالي غا جمرت البوس تراغبنا ابا عود صبو تراغبنا بتعمل زكاتات لك بتعمل زناكا
بنوت ناي بحكي كما خاي يبزحو بالطعمي مجلس بزعبها ناي بنيام كاني بالطعمي ناي بنيام عود نبيني كابز زحالفه زنبرو زغونه ነገራት ከም ዝገሩ ክወዳደር ኢልናሲ ሞኻኒ ሕሰቦ ኣብ ቀዳማይ ዙር ከም ዝገሩ ትዝገብሮ ነገራት ሲ ሞኻ በይኑ ኩሉ ሪናይና እንወይ በቃ ኩሉ ብሰላም ቀንዲ ነገር ብሰላም ንኽውዲ ትምኒትና ወዓቢኻ ዓወታትካ እግዚአብሔር ሓጉዘይና ንብል ብጣዕሚ ተመስገን ናይ ብሓቂ ሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ዓወታት ንሪኦ ኣለና እንወይ በቃ ብስራሕ ስለ ዝኾንኪ ኣጋጣሚ ቁርፅ ኣቢለካ ስታይ ገይረ ብስራሕ ዘለኹ ሕጂ በቃ ብሓጎስ ሰላም ክንብል ኢና ብዝያዳ ና ኣነ እውን አንተ በጠጠው ስለ ዘበልኩኻ ኣቡ ጌርካ ምሰበለትካሲ ሕማቅ ትሰምዕኒ ነይሩ መልእኽትኻ በፂሓተላ ንቢንያም ንሰማዕትና ሰሚዖም ካለው የቐኒየልና ከምዚ ንሪኦ ዝበሃል ዘሎ ቢንያም ንኤርትራ ጥራይ ዘይኮነን ኣፍሪካ ወኪል ተሳቲፉ ዘሎ and of course ትፅቢት ኣብ ልዕሊኡ ዘሎ ዓብዩ እቶም መወዳድርቱ ድማ ብግምጣሉ ክትሪኦ ከለካ ድማ እቲ እንኳ ኣፍሪካዊ መፅዩ ካብ ኣፍሪካ ሓደ ንሱ መፅዩ ክበልዖም ከም ዘይፈትዉ ፍሉጥ እዩ ምክንያቱ ብግምጣሉ ይንዓታቶም ሓደ ሰብ ካብ ኩላ ኮንቲነንት ሓደ ሰብ ሰዲድካ ንሱ ነታ ዘላ ብልጫ ክበልዖም ኣይክፈትውን እዮም ንሳቶም ድማ ግን ከም ንሪኦ ዘለና ቢንያም ከሸግሮም ምዃኑ ንርኢ ኣለና እድልኩም ራእይ ጥራይና ክንብሎም ንኽእል and I really hope ነዛ ውድድር እዚኣ ብሰላም ጀሚሩ ብሰላም ክውድእ ዳርጋ ዓሚ 2024 ፍሉይ መቐረት ከም ዝነብራ ዝገበረ እንተነይሩ ሓደ ቢንያም እዩ ነይሩ ስለዚ እዚ ዓመት እዚ ድማ ብፍላይ እዚ ቅንያት እዚ ብዙሕ ተስፋ ንገብር ቅንያቱ ከማን ብዙሕ ፌስቲቫላት ይካየድ ስለ ዘሎ ምስቲ ሴሌብሬሽን ናይ ዳርጋ እዚ ዓመት ያው ብዙሕ ሴሌብሬሽን ዝነበራዮም ስለዚ ኣብ ዘለኹሞ ንቢንያም ምድጋፍ ናይ ነፍሲ ወከፍ ስራሕና እዩ ንሕና እውን ብዝከኣለና መጠን ሎሚ እቲ ውድድር ኣብ መንጎ መንጎ ስለ ዝኾነ ንግእ ሪፖርት ኣይገበርኮን ኣብ ካልእ ግዜ ግን ክንከታተሎ ፅቡቅ ጌርና ሪፖርት ክንገብሮ ክንፍትን ኢና ንስኻትኩም ድማ ንቢንያም ናይ መወዳእታ ለበዋ ዝብላ ንሎሚ እዚኣ እያ ክትከውን ንሳ ድማ ብዛዕባ ኤርትራ ብዙሕ ሕማቕ እንዲ ዝፅሓፍ ዘሎ ሕጂ ነቲ ናራቲቭ ሽፍት ኣብ ምግባር ዓበ ሓጋዝነት ኣለዎ እዚ ስለምንታይ እዩ ኣመና ኣወንታዊ ብዛዕባ ኤርትራ ዶሚኔት ንክንገብሮ እንተኮይና ናይ ቢንያም ፖስት ምግባር ኣገዳሲ ክኸውን ኪኖ ስፖርት ከማን ፖለቲካዊ ትርጉም እዩ ዘለዎ ስለምንታይ ናይ ቢንያም ዓወት ኤርትራውነትካ ሞራል ሓፍ ከም ዝብለካ እዩ ዝገብረካ ኣወንታዊ ስምዒት ከም ስምዓካ ናይ ዓድኻ ተስፋ መንእሰያት ናይ ዓድና ናበይ ገፆም ክኸዱ ከም ዝኽእሉ ኣርኣያ ንምዃን ስለዚ ቢንያም ናይ ብሓቂ ኣወንታዊ ኣመለኻኽታ ብዛዕባ ኤርትራ ንክህሉ ዓብዪ ኣስተዋፅኦ ዝገብር ዘሎ ዜጋ እዩ በዚ ዓይኒ እንተሪእኻዮ ከማን ብዙሓት ሃገራት ኣወንታዊ ፖዘቲቭ ኒውስ ብዛዕባ ሕብረተሰበን ክህልወን ብጣዕሚ እዮም ዝደልዩ ቀሊል ኣይኮነን ክትረክብ ልጃም እንድሕር ኣብ ስራሕ ሒዘካ ኣለኹ ፕሊዝ ዌልካም ቱ ጎ ጠጠው ከብለካ ይደልኒ ኣነ እውን ኦልሞስት ኢን ደ ኔክስት ውሕዳት ደቃይቕ ክውድየ ምክንያቱ እቲ መልእኽተይ ኣመሓላሊፈ ኣለኹ ከውፃእካ እንተደሊኻ ግን ከውፃእካ ክእል ኦኬ ጆርጅ ሓዊ ታንክ ዩ ያ ኣብ ስራሕ ስለ ዘለኹ በቃ ታንክ ዩ ብሩኽ መዓልቲ ይግበረልካ እንዳ እቶም ካልእ ግዜ ዝኾነ እንተሎ ከነምፃልኩም ክንፍትን ኢና እንታይ ክብል ደልየ ነዚ ናይ ቢንያም ሼር ምግባር ከም ኣገዳሲ ስራሕናትና ጌርና ንወሰዶ ምክንያቱ ናይ ውግእ ናይ ወረ ውግእ ናይ ገለመለ ብዙሕ ግዜ ፀልማት ዝኾነ መፃኢ ናይ ሃገርና ስለ ዝፈጥር ክንጥንቃቅ ክንክእል ኣለና እወ ማለት እዋኑ ስለ ዝኾነ ንእዋኑ ዝኸውን ሓበሬታን ጎስጓስን ምግባር ኣገዳስነት ኣለዎ ግን ነቲ ኣመና ኣሉታዊ ናይ ፖለቲካ ጥራይ ነቲ ሶሻል ሚድያ ናትና ዶሚኔት ተገይርዎ እቲ ኣወንታዊ ኣመለኻኽታ እቲ ፅቡቅ ኣብ ዓድና ክመፆ ኢልና ንደልዮ ስለ ዝጎድል ሓሳይነት ኣለዎ እዩ ማዕረቲ ንቅሓት ዝፈጥሮ ሓሳይነት ስለ ዘለዎ ነዚ ናይ ቢንያም ዘምፃልና ዝኽእል ኣወንታዊ ኣመለኻኽታ ሓንጎፋ ኢልና ተቐቢልና
ዝከኣለና ናው ንዑ ክሕግዝ ዝኽእል ዝበልናዮ ክንገብር ይምሕፀናነ ንሎሚ ኣብዚኣ ክንውዲና ኣናይ ሆፕ ኣብ ዝቕፅል ድማ ብኒ ብዝበለፀ ዓወት ወድዩ ኣብ ዝበለፀ ዓወት ክንፅምብል ክገብረና ቴንክ ዩ ቨሪ ማች ግዜ ሂብኩም ምሳና ጠጠው ዝበልኩም ምዝያ ኣንተ በልኩልፍ ዘበልኩልኩም ጥዕምቲ ደርፊ ክገጥፈኩም እየ ኣብ ካልእ የራኽበና ፅቡቑ ቴንክ ዩ ቨሪ ማች ኤቭሪባዲ يأخذك عنه الشمبلل حتوخا ملس بعلها أنا مونن ساي كبر خلقها عالم تقدمي تونجف نسخاب الندا تلفلف نسخاب قلت تلفلف عدام اسمع بالك على دم نسخاب تتواي ترقم زبنة تاريخ ترقم كده فنن دو بجاها مسعن باب جاها كده فنن دو بجاها محل النباب جاها بتهم زحلفوا سلام ما زغرين سماطات ينكرا سليس هما عدي زي فلتات صلو سبارا برنا عانق أحمد لملم عدي زي راعيت له كنتي يا حاطة بتفتو تسوي أمنا حانتي إريتنا تغني زنبا حانت باندينا سلينا يوم سليغي سليغا كيما الوحد يعدها سلينا واتا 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 يا عدي عد زنبا صلاتهم زنبا يا عدي عد زنبا عد ناس يا عدي عد زنبا ودي جوانو سلينا توقيع عد زنبا عدنا بس زي فلتات صلو تبرابر عاد أحبلو لملم عدي زي رعاية له كنا يا حفظة بتفوتو تسوي أمنا حانتي إريتنا تغني زنبا حانت باندينا سلينا يوم سليغي سليغا كيما الوحد يعدها عريو عدها تغنوها إريتراوي بلو كلنا بعبر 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 عبيو عدها تبلغا إريتراوي بلو والله ما تادي عبيو عدها تبلغا إريتراوي بلو هاي سمعنا له عبيو عدها تبلغا إريتراوي بلو كلها كلها هذا العلي تبلغا إريتراوي بلوم حدرخا ترسنا لغلا تبلغي إريتراوي تبليوم بلوم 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 إريتراوي بلوم حدرخا